بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جناب؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے میں وی ٹھیک وداں۔ تاں میں ہاں محمد حسین، تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل شاہ جی سولر سسٹم۔ تاں اڄ جیڑھا اساں پوائنٹ تہاکوں اساں ݙکھیندے ہیں، P2 دی ری سیٹ جیڑھا P2 کوں کریندے رہندے، اوندی سیٹنگ تہاکوں ݙکھیندے ہیں۔ انوینٹر دے اتے آندے ہیں، تاں اے سامݨے انوینٹر ہے پیا، اے پروگرام والا بٹن ہے پیا، کیونکہ اتھاں ہے P0۔ P2 والی جیڑھی سیٹنگ ہے پئی انوینٹر دی، جیڑھی ری سٹارٹ کریندے رہندن۔ پہلے تاں اساں کریندے ہیں ری سٹارٹ P0 17 دے وچ۔ ایکوں ڈیٹا انٹر کریندے ہیں تاں اتھاں جیڑھا نا ایندی اے سیٹنگ کریندے ہیں، ری سٹارٹ تھی ویندے PB والی۔ تاں ݙوجھی سیٹنگ جیڑھی ہے او اساں تہاکوں ݙکھیندے ہیں P2 والی۔ P2 دے وچ جیڑھی ری سٹارٹ کریندن P2 دا، او کیویں تھیندے؟ تاں ایں ویڈیو چ انشاءاللہ اساں تہاکوں ݙکھیندے ہیں۔ اے P2 ہے پیا سامݨے، ایکوں ڈیٹا انٹر کریسوں، جتنے ایندے پروگرام اے تھئے کھڑے ہوسن، ولا مزید اے اوریجنل پروگرام وچ آ ویسی۔ ٹھیک ہے نا؟ او سیٹنگ انشاءاللہ اساں کر کے تہاکوں ݙکھیندے ہیں، تاں ساݙے نال تساں جڑے رہسو۔ بقایا جیڑھا ہے، کافی دھند چھائی پئی ہے، کم کاروبار کونا پئے، لیکن جیڑھی معلومات ہے انوینٹر دے اتے او تہاکوں ݙیندے ہیں کہ بور چلا کے تاں اساں نہیں ݙکھا سڳدے، لیکن جیڑھی P2 آلی یا ری سٹارٹ آلی سیٹنگ ہے، او وی انشاءاللہ تہاکوں ݙکھیندے ہیں۔ تاں کمنٹ وچ ضرور لکھیا کرو یا کمنٹ کیتا کرو یا شیئر کیتا کرو ویڈیو کوں ضرور، کہ تہاکوں ویڈیو اگر پسند آندی پئی ہے تاں تساں ضرور اڳوں تے وی کہیں دو بھیجیسو اور کمنٹ وی لازمی کریسو۔ تاں انوینٹر دے اتے جیڑھلے اساں آ ویسوں تاں ایندا پروگرام والا بٹن مریسوں، پروگرام والا بٹن مار کے P01، P01 کر کے، تاں ایندے وچ کافی پروگرام ہن۔ P01، 01 ہی ہے پیا۔ ایندے کولوں بعد دے وچ اساں ڈائریکٹ ونڄݨے P14 دے وچ۔ کتھاں ونڄݨے؟ P14 دے وچ۔ P14 دے وچ ونڄ کے ایندا وی اوہو 0 والا ہے کہ 1 کریسوں، اے ری سٹارٹ تھی ویسی۔ P2 دی سیٹنگ جیڑھی ایندے وچ آن کے تے تھی ویسی۔ ولا وی اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں، پروگرام والا بٹن مریسوں، اتھاں ہوسی P0، P0 1 کر کے وت ولا اساں انٹر کریسوں، انٹر کر کے تے P0 آندا کھڑے۔ P1 دے وچ جیڑھا ہے نا، ایندے وچ اساں ویسوں P14 دے وچ۔ P01 14۔ اے 14 آ ڳئے، 14 دے وچ ویسوں تاں اے 0 آسی، ایکوں 1 کریسوں، تاں ڈیٹا انٹر کریسوں تاں اے P2 والی ری سٹارٹ تھی ویسی۔ ٹھیک ہے، اگر ویڈیو پسند آئی ہووے تاں تساں انشاءاللہ شیئر کریسو اور لائک کریسو، کمنٹ جیڑھا نا ساکوں ضرور ݙیسو کہ ساکوں انوینٹر دی ویڈیو پسند آئی ہے۔ تہاݙے کولوں ایں ٹائم اجازت گھندے ہیں۔ اللہ حافظ۔